دونك هنايا غادي ندوزو لفقرة أخرى، غادي نحاولو في هاد الفقرة ندرسو منحنيات طاقية. دونك ملي كتقول منحنى طاقي غادي تدرس الطاقة بدلالة واحد المتغير. شكون هو هاد المتغير؟ هاد المتغير يقدر يكون الزمن، يقدر يكون إكس، تقدر تكون السرعة، يعني الطاقة بدلالة السرعة، ولا الطاقة بدلالة إكس، ولا الطاقة بدلالة الزمن، ولا بدلالة إكس كاري. دونك حنايا قبل ما نرسمو شي منحنى غادي نحاولو نلقاو التعبير ديال بعدها الدالة ديالنا اللي هي الطاقة، سواء كانت طاقة وضع ولا طاقة حركية ولا طاقة ميكانيكية بدلالة المتغيرات اللي ذكرنا، نلقاو التعبير ديالهم مع نهضرو على هاد المنحنى. دونك الله يخليكم، حاولوا تتبعوا مزيان معنا هاد الفقرة هادي، باسكو إلا فهمنا هاد المنحنى الطاقية بالنسبة للنواة المهرين الآخرين راه غادي نفهموهم بسهولة، وما غاديش نديرهم أنا بالنسبة للنواة الآخرين، غادي ندوز فيهم دغيا. مي هنايا غادي نحاول نديطايي بزاف. إذا هنايا غادي نعتبرو حركة ديال هاد المتذبذب الميكانيكي بدون احتكاك. دونك ملي كنقول هذا المتذبذب الميكانيكي حركه بدون احتكاك ديال الجسم مع السطح، دونك غادي يكون عندنا نظام دوري ومعادله تفاعليه شفناها اللي الحل ديالها يكتب على شكل اكس دو تي ايغال اكس ماكس ياك كوسينوس دو بي سور تي زيرو تي بلس بي. دونك اكس ماكس كيتسمى، دونك اكس ماكس هو وسع تذبذبات سي لامبليتود دي زوسيلاسيون، تي زيرو دور خاص لا بيريود بروبر، في سي لا فاز ان انستون تي ايغال زيرو. دونك هنايا بيسكو ان موفمون سون فروتمون، دونك هي باحتكاكات، اون اورا ان ريجيم كي ايت ان ريجيم بيريوديك. دونك ان ريجيم بيريوديك اون سوبوز كو باغ اكزومبل ليتود اللي غنديرو ندير واحد ليتود، مي كلشي يعني خصك تفهم غير كي دير واحد الدراسه واخا يتبدلو لي كونديسيون انيسيال. مثلا غادي نجر هذا الجسم هنايا اون ايكارت لو سوليد دو سا بوزيسيون ديكيليبر ستابل من ديستانس دي، اون لو غولاش في لو سونس بوزيتيف يعني في المنحى الموجب، غادي نجحزوه واحد المسافه ديك المنحى الموجب، اون لو غولاش سون فيتاس انيسيال، يعني غادي نطلقوه بدون سرعه بدئيه. دونك الا طلقناه بدون سرعه بدئيه، الا طلقنا هذا الجسم هذا المتحرك بدون سرعه بدئيه، يعني هذيك المسافه اللي جرينا بها وديك المسافه دي راه هي اكس ماكس، باسكو الا طلقنا بدون سرعه بدئيه قلنا غادي يمشي ناقص دي، يعني الا جرينا بخمسة طلقنا غادي يمشي ناقص خمسة، ما غاديش يدباسيها، الا عطيتو سرعه بدئيه غادي يدباسيها هذيك الساعه. دونك انا غنعتبرو بلي الجسم نطلقه بدون سرعه بدئيه واحد الموضوع، واحد الموضوع يعني الافصول ديالو هو دي، يعني اكس ماكس هو دي، و في ان انستون زيرو هي زيرو. مزيان صافي، دونك غادي يبقى يدير حركه تذبذبيه حول موضع التوازن المستقر، دونك ان موفمون اوسيلاتوار اوتور دو لا بوزيسيون ديكيليبر ستاب. Donc on a dit t, la x de t, donc on aura un régime qui est un régime périodique. Donc x max ou ada, et on a un mouvement sinusoidal, donc x max et ad. Bien sûr, n'oublions pas la phase égale à 0, on a dit la phase pour cette vidéo sur le taux, et là c'est le tawarikh. Donc la période propre t0, il y a de la durée entre deux maxima par exemple, et ad. المدة الزمنية اللازمة لإنجاز دبدبة كاملة، دبدبة كاملة يعني كان في إكس ماكس زيرو ناقص إكس ماكس زيرو ولا بإكس ماكس، دونك هاد المدة الزمنية هي اللي كتسمى الدور، لا بيريود بروبر. دونك كيس كون غايسيي دو فيغ، اون غايسيي دو إكسبريمي، اون غايسيي دو إكسبريمي لينيرجي بوتونسيال إلاستيك، دونك لينيرجي بوتونسيال إلاستيك سميتو دونك اون فونكسيون دو طون، دونك تعبير l'expression de EPE بدلالة الزمن T. Donc, تعبير طاقة الوضع المرينة l'énergie potentielle élastique, expression de énergie potentielle élastique en fonction du temps. Voilà. Donc, on va prendre comme état de référence de l'énergie potentielle de pesanteur la position d'équilibre stable, c'est-à-dire, هنا, غادي ناخدو هاد الموضوع التوازن هنا من يكون x égale à 0. غادي نعتبرو من يكون x égale à 0 E P E égale à 0 طاقة مرجع لطاقة الوضع المرينة، غادي نعتبرو موضع التوازن المستقر هو مرجع لطاقة الوضع المرينة. الله يخليكم، ركزو معانا مع هاد سميتو. دونك لو كان نقول لك اودي مثلا نفترضو هادي هي x max ياك، هنايا مثلا وصل x max غادي يولي ناقص x max مثلا ياك، نقدر نقول لك نعتبر سميتو مرجع لطاقة الوضع المرينة موضع الجسم من يكون في x x max. Donc, à Google, EPE égale à 0 lorsque x égale à quoi? X max. Donc, à quel niveau? Donc, maintenant, on dit, mini con x, il y a un monde
هذا هو مرجع لطاقة واد عمالينا l'état de référence de l'énergie potentielle élastique. Si je vous dis que c'est l'état de référence, alors qu'est-ce qu'on peut déduire là? On peut dire que P égale à 0 lorsque x égale à quoi? Égale à moins x max. Donc, l'état de référence, il dit que l'état de référence, vous dites ma EPP et EPE égale à 0 pour x égale l'ordonnée dialytique la position, l'abscisse dialytique la position plutôt. Donc, تعبير EPE بدل الزمن زمن اللي هو T. Donc, شنو هو EPE? EPE égale à quoi? EPE égale 1 demi kx carré plus une constante. Premièrement, on doit déterminer la constante. Alors, je la kx carré parce que n'oublions pas que tx égale à moins kx. Comme, dis-moi, après, on a dit que l'élongation, l'élongation, il y a l'x ou 1 demi k, ou l'élongation, il y a x carré. Donc, on a dit, comme état de référence, donc, puisque EPE égale à 0 lorsque x égale à 0, donc, puisque EPE égale à 0, puis maintenant EPE égale à 0, lorsque x égale à 0, on dit l'état de référence, donc, qu'est-ce qu'on peut déduire là? Que 0 égale 1 demi k fois 0, 1 demi k fois 0, x est 0, plus une constante. Cela veut dire que la constante égale à 0. Donc EPE égale à quoi? EPE égale 1 demi kx carré. Donc on a un bridge de l'expression, un bridge en fonction du temps. Elle dit EPE en fonction de x, un bridge EPE en fonction du temps. Cela veut dire quoi? Cela veut dire que EPE égale 1 demi k. Je remplace à x carré. Je n'ai pas x carré. C'est xm au carré cosinus au carré de pi sur t0t plus phi. Donc, à l'expression d'IL EPE en fonction du temps. Donc, il a brina maintenant l'expression d'IL, donc à dire dit, l'expression d'IL EC en fonction du temps, l'énergie cinétique en fonction du temps. Il a brina t'habille EC, taq al-harakiya, en fonction du temps. Donc, taq al-harakiya t'habille EC, taq al-harakiya, l'énergie cinétique, bidalalat az-zaman t. Bidalalat zaman li huwa t. Donc, EC égale. Énergie cinétique égale 1 demi, 1 demi m v au carré, le x point au carré. Donc l'élève doit chercher premièrement l'expression de x point. Il y a la vitesse, la vitesse normalement c'est l'abscisse du vecteur vitesse parce que x point, ou vx. Le d de x sur d de t c'est un abscisse du vecteur vitesse. Donc x point égale la dérivée de x, donc on a déjà fait ça. Donc, la ligne de Zotria, c'est moins 2pi sur t0 xm sinus 2pi sur t0t plus phi. N'oublions pas que t0 égale 2pi racine de quoi? De m sur k. On a déjà établi ces expressions. Donc, je remplace. Donc, on aura comme expression EC égale. L'énergie cinétique, je nous y a 1 demi m. Donc, x point au carré, a dit moins au carré, moins. Je au carré, tu prends 2 pi sur t0 au carré, 2 pi sur t0 au carré, fois quoi? Fois xm au carré, fois quoi? Fois le sinus au carré. Il y a 2 pi sur t0t plus phi. Donc EC, je mets l'expression de EC, EC égale 1 demi m. D'après cette expression, 2 pi sur t0 au carré, c'est k sur m. Fois xm carré. Cosinus, plutôt sinus, au carré de pi sur t0t plus phi. Donc, je peux simplifier m à m. Je trouve que l'expression de EC égale 1 demi k xm au carré sinus au carré de pi sur t0t plus phi. Il a vrai trajet à cosinus. Donc, je parle que EC égale 1 demi k xm au carré facteur de 1 moins cosinus au carré de pi sur t0t plus phi. C'est bon? Donc, à l'expression d'IL EPE, à l'expression d'IL EC. Ça veut dire qu'il y a l'expression d'abord d'IL taqal mécanique. C'est-à-dire taqal mécanique. Donc, d'IL had nawas hada, d'IL had nawas l'marine. Donc, l'expression de l'énergie mécanique du pendule élastique dans le cas où il n'y a pas de frottement, bien sûr. Donc, là, il y a un tabir EM, tabir
expression de M, c'est-à-dire attaqua mécanique, l'énergie mécanique, expression de l'énergie mécanique EM. Donc l'énergie mécanique EM égale, on sait que EM égale à EC plus EPE plus EPP. EPP égale à 0 parce qu'il y a un pendule horizontal. Donc après, on a EPE, c'est-à-dire EC. Je remplace EC par son expression. C'est 1 demi K XM carré sinus au carré 2 pi sur T0 T plus phi plus 1 demi K XM au carré fois cosinus au carré de pi sur T0 T plus phi. Donc qu'est-ce que je peux faire là? Je peux factoriser par 1 demi K XM carré, facteur de quoi? Facteur de sinus au carré de pi sur T0 T plus phi plus cosinus au carré de pi sur T0 T plus phi. Donc sinus au carré plus cosinus au carré, donc il y a des expressions au moins à deux, les qu'il y en a déjà. Donc cosinus au carré x plus sinus au carré x égale à 1. Donc allez, c'est près de 1 demi k xm au carré. Donc qu'est-ce qu'on remarque là? On remarque que l'énergie cinétique, hein, l'expression de là, il varie au cours du temps. Donc il y a le temps, il varie au cours du temps. L'énergie potentielle élastique, il varie au cours du temps. Mais l'énergie mécanique, il ne varie pas, elle reste constante. Donc l'énergie mécanique se conserve. Pourquoi? Parce que les forces qui travaillent, c'est la seule force qui travaille, c'est la tension du ressort qui est une force conservative. Pourquoi c'est une force conservative? Parce qu'il s'écrit sous la forme de la variation d'une énergie potentielle. Donc, là, EM qui est constante, EC varie, EP varie. Donc là, il y a un sinus carré, un cos au carré. Le terme 1 demi KSM au carré, voilà, un sinus, un cos. Donc, il y a un sinus qui est un cosinus qui est un cos. Il y a un cosinus qui est un cos, et il y a un cosinus qui est sinus qui est un cos. C'est-à-dire, mine l'énergie cinétique qui est un cos, énergie potentielle qui est un cos. Ou vice-versa. Donc, il y a une énergie cinétique qui est un cos, l'énergie potentielle élastique qui est un cos. Mais la somme d'Yalom, il reste comment? Il reste constant au cours du temps. Il y a une conservation. Donc, il y a dit que le résultat c'était attendu. Pourquoi? Parce que si vous vous rappelez, delta EM, la variation de delta EM entre deux points A et B, égale la somme des forces non conservatives. Ou les forces non conservatives, par exemple, force de frottement, la tension d'un fil, d'un fil, et non pas la tension d'un ressort, la tension d'un fil. Ce sont des forces qui sont non conservatives. C'est-à-dire, si par exemple on aura de frottement, l'énergie mécanique reste constante, il diminue bien sûr parce que surtout delta EM est négatif, le cas lorsqu'il y a des frottements. Donc, on a lire les expressions, il y a EC en fonction du temps, c'est une fonction liée à sinus au carré, il y a EP en fonction du temps, c'est une fonction liée à cosinus au carré, il y a EM qui est une constante, donc à dire ça, on va tracer la courbe, il y a des trois énergies en fonction du temps. Donc, d'abord, puisque on a des expressions, il y a cosinus, mais au carré, c'est-à-dire d'image positif, il y a sinus, au carré, donc d'image positif, l'énergie est toujours positive, donc le cosinus au carré positif, il y a sinus au carré qui est positif. Donc, l'énergie mécanique qui est là, constante, donc c'est bon, on est à table constante, on va rassembler les énergies à deux plateaux. Donc, comme vous l'avez remarqué, on a dit un monhana, il y a trois واحد لاكو فيها ثلاثة نتاع المنحنيات مي بيان فيه ثلاثة المنحنيات دونك عندي هذا المنحنى اللي اون روج هذا اللي اون فيغ وعندي هذا اون نوار بيان سور دونك عندي ثلاثة ديال لي كو كل وحدة فيهم كتريبريزونتي اون انرجي وحدة كتريبريزونتي لانرجي ميكانيك وحدة كتريبريزونتي لانرجي بوتونسيال الاستيك وحدة كتريبريزونتي لانرجي سينيتيك يعني وحدة كتبين الطاقة الميكانيكية وحدة طاقة الوضع المرنة وحدة الطاقة الحركية شكون في كل منحنى هو اللي كاين دونك غادي نبداو بهذا اللي بدك حيت كنلاحظوا بلي ان هذا اي كونستون دونك ما كيتغيرش الطاقه هنا ما كتغيرش قلنا شكون هي الطاقه اللي ما كتغيرش هي اللي عندها ليكسبريسيون ديالها او ام ايغال ان دومي كا اكس ام او كاري ياك
m égale 1 demi k xm au carré. Donc elle dit il y a em, elle dit l'énergie em, l'énergie mécanique. Bien. Elle dit je connais l'énergie cinétique, je connais l'énergie potentielle élastique. Donc هنا باش نعرف لاحظوا هذا المنحنى فيه طاقه بدلاله الزمن. دونك سي ديما هذا سؤال يقدر يطيح عندك يقول لك اودي انا عندي جوج منحنيات ولا ثلاثه قول لي كل واحد فيهم شنو كيمثل. هنا ديما خصني نعرف لي كونديسيون انيسيال الله يرضي عليكم. انا انستون زيرو شنو عندك؟ انا انستون زيرو اشنو السيتياسيون راك فيها؟ انا انستون زيرو دابخي لي دوني دو ليكزارسيس جرينا الجسم واحد اكس ماكس يعني لو غوسوغ مجبد ما معنى مجبد؟ يعني شنو عنده؟ اون انرجي كي دايره؟ بوتونسيال الاستيك. عنده اون انرجي بوتونسيال الاستيك. طلقناها لانستون زيرو طلقنا لو سوليد سون فيتاس انيسيال. سون فيتاس انيسيال يعني هنايا من اكس من في لانستون زيرو لو سوليد ما عندوش اون فيتاس انيسيال يعني لا فيتاس ديالو زيرو. يعني الا كانت لا فيتاس زيرو يعني الانرجي سينيتيك ديالو ايكال ا زيرو. دونك الانرجي سينيتيك ديالو ايكال ا زيرو او سي ايكال ا زيرو لانستون زيرو وعنده اون انرجي بوتونسيال اللي هي ان دومي كا اكس كاري. وهنا حنا في باسكو طلقنا سون فيتاس انيسيال قلنا هذاك اكس و اكس ماكس يعني الانرجي بوتونسيال ديالو او بي او هي ان دومي كا اكس ماكس كاري. يعني الانرجي بوتونسيال في لانستون زيرو هي هذه هي هذه راه واخده عندها اون فالور ماكسيمال والانرجي سينيتيك هي هذه في لانستون زيرو راه زيرو. دونك هذه اللي ريبريزونت الانرجي سينيتيك يعني الطاقه الحركيه وهذه كتريبريزونت لنا الطاقه الوضع طاقه الوضع المالية. دونك هنايا نعطيكم اون اوتر سيتوياسيون باغ اكزومبل. نفترضوا انه جينا لهاك جينا لهذا المنحنى بحال هكا بدينا من هنا وعطينا اون فيتاس انيسيال بحال هكا ياك الانستون زيرو هنايا الانستون زيرو اكس شحال كيساوي اكس ايكال زيرو ياك الانستون زيرو اكس ايكال زيرو. نوبليون با بلي احنا ديما في لوكا ديال الحالة المرجعية ديالنا لهي دونك او بي او او بي او كنعرفو بلي او بي او هي ان دومي كا اكس كاري ياك. وهنايا او او سي هي ان دومي ام في او كاري يعني اكس بوان كاري. دابا هذا في لانستون زيرو اكس كان زيرو وهذا تحرك يعني عطيناه اون فيتاس انيسيال سيتادير كاينه في لانستون زيرو يعني او سي لانستون زيرو يقال ان دومي ام في زيرو كاري كي اون فالور تخالف الصفر. وهنايا في لانستون زيرو او اكس ايكال زيرو يعني او بي او غتساوي لنا زيرو. يعني اذا كانت او بي او زيرو شكون غتكون هي ديك الساعه؟ غتكون هي هذه اللي بالخضر وهذه او سي عندها اون فالور غتكون هي هذه اللي بالاحمر. دونك اللي بغيت نقول لكم هو شاك سيتوياسيون تعامل معها على حسب لي كونديسيون انيسيال اللي عندك. دونك باش تبغي تعرف شكون هي لا كور شكون هي هذه ديما قلب على لي كونديسيون انيسيال الله يرضي عليكم كونديسيون انيسيال وغادي تعرف اش من كور عندك. دونك هذه الانرجي سينيتيك هذه الانرجي بوتونسيال مزيان. دونك شنو نقدر نعرف من هذا المنحنى؟ لاحظوا معايا نقدر من هنا نجبد الدور الخاص للتذبذبات. الدور الخاص للتذبذبات اذا الدور الخاص للتذبذبات دابا الخطا اللي كيديروا التلميذ الدور الخاص هنا القيمه القصويه القيمه القصويه يقول لك هذا هو التزايد. يجي الاله يقول لك هنا ها هو هذا ناخذ هذا المنحنى بالليل الاحمر من هنا لهنا هذا هو التزايد. لا اون بو مونتري ماتيماتيكمون تما ما عندكمش هنا غادي نشرحها لكم غير من هنايا بلا ما مونتري بو مونتري بلي ماشي هي ديال لا بيريود بروبر وشنو هي لا بيريود نقدروا نبينوها مي غادي نحاولوا غير هنايا في الساعه نشرحها لكم. لاحظوا معايا هنا الانستون زيرو الانستون زيرو كنا هنا في هاد لا بوزيسيون في اكس ماكس صافي. هنايا هادي هي تي زيرو سور كات من نمشيو ناقص اكس ماكس حنا فين؟ حنا في تي زيرو سور دو ياك. يلاه جي معانا هنا الله يرضي عليك. دابا في هاد لا بوزيسيون هادي اكس ايكال اكس ماكس اكس ايكال اكس ماكس صافي. دونك من اكس ايكال اكس ماكس عندنا او سي زيرو و او بي او ايكال ان دومي كا اكس ماكس. دونك اكس ايكال اكس ماكس ما تساوش بلي لا فيتاس نيول هنايا في لانستون زيرو. دونك هادي ايكال ان دومي كا اكس ماكس كاري. دونك هادي هي ان دومي ام في كاري كي تيكال زيرو. دونك في اكس ايكال اكس ماكس لا فيتاس نيول هنايا طلقنا سون فيتاس انيسيال او سي ايكال زيرو او بي او ايكال ان دومي كا اكس ماكس كاري. مزيان. دونك شنو بدا يدير هذا؟ غادي نطلقو غادي يبدا يتحرك لا فيتاس. دونك ما انه يتحرك اكس كينقص اكس كينقص اكس كينقص ينقص تيولي زيرو. ما معنى اكس نقص؟ اكس الى بدا ينقص يعني الانرجي بوتونسيال حتى هي كتنقص تنفي زيرو.
صافي مزيان. هذا ال طون فير زيرو، دونك حتى هذا ال طون فير زيرو، او بي طون فير زيرو، يعني من اكس تكون زيرو حتى او بي او، حيت كنعرفوا بلي او بي اي ان دومي كي اكس كاري، او بي او كتساوي واحد على جوج كي اكس كاري، دونك من اكس يمشي للزيرو حتى او بي او مشات للزيرو، ياك. دونك هنا قلنا اكس طون فير زيرو او بي طون فير زيرو، دونك لينيرجي هنا لينيرجي بوتونسيال راها نول، ولكن لينيرجي سينيتيك ما حدو غادي هو يرجع ولا فيتاس ديالو، حيت انا طلقنا سون فيتاس انيسيال، ما حدو هو غادي يرجع ولا فيتاس ديالو غادي تزيد، دونك هنا لا فيتاس ديالو كتكون ماكسيمال. دونك من اكس يكون زيرو لا فيتاس تولي ماكس، دونك من اكس يكون اكس ماكس لا فيتاس زيرو، من اكس من اكس يمشي للزيرو لا فيتاس تولي ماكسيمال، يعني في هاد لا بوزيسيون لينيرجي سينيتيك ولات ماكسيمال. اذا لاحظ معايا هنا، ها هي هنا او سي لينيرجي بوتونسيال ماكسيمال، قلنا لينيرجي بوتونسيال غادي تنقص، غادي تنقص تانولات، هي تانولات ولات هنا لينيرجي بوتونسيال ولات زيرو، لينيرجي سينيتيك كان زيرو حتى ولات ماكسيمال. اذا دابخي هذاك لو غراف اللي لهيه ياك، هادي قلنا تي زيرو سور دو، هادي كو غوبريزونت، هادي هي تي زيرو سور كوا سور كات، يعني لا ديوغي باش يديرها هذا، باش يدير هذا الجسم هذا باش انه يمشي من اكس ماكس للزيرو هي شحال، هي تي زيرو سور كات، وفي هاد لا ديوغي لينيرجي ميكانيك كتكون ماكسيمال وشحال تولي، تولي زيرو. تبع معايا مزيان، باش لو سوليد يمشي من اكس ماكس للزيرو لا ديوغي اللي دارها هي تي زيرو سور كات، هاو كان اكس ماكس للزيرو لا ديوغي هي تي زيرو سور كات. لينيرجي بوتونسيال هنايا كانت ماكسيمال، شحال ولات لينيرجي بوتونسيال هنا ولات زيرو؟ شوفها في هاد لو غراف، هاد لينيرجي بوتونسيال كانت ماكسيمال شحال ولات هنايا؟ زيرو. دونك شحال هاد لا ديوغي هادي هي تي زيرو على من؟ على 4. دونك الا كانت هادي تي زيرو على 4 سيتادير هاد لانستون هذا دوبل غادي يكون هو النص تي زيرو على جوج، وفين راه تي زيرو؟ هي هادي. دونك هادي لا بيريود بروب دي زوسيلاسيون، هاد لا بيريود من هنا لهنا كتسمى لا بيريود دو لينيرجي، بيريود انرجيتيك، هادي لا بيريود دي زوسيلاسيون، وانتوما يطلبوا منكم لا بيريود دي زوسيلاسيون، عطينا القيمة ديال لا بيريود بروب دي زوسيلاسيون، الدور الخاص للتذبذبات. دونك الا عطاكم الدور الخاص للتذبذبات حسبنا هادي، هاد لا ديوغي اللي هي شحال تي زيرو سور كات، دونك الا عرفتي تي زيرو سور كات باش تلقى تي زيرو ضرب في 4 بيان سور. دونك هنا الله يرضي عليكم حداو راسكم بالنسبة لهذا التعبير ديال الدور ديال تي زيرو. ثاني حاجة هي هاد انرجي ميكانيك هي ان دومي كي اكس ام كاري، قلنا ودي هنايا دابري هادشي اللي نكتبوه هنايا، قلنا لوغسكو اكس، لوغسكو اكس ايكالا بلوز او موان اكس ماكس لا فيتيس كتكون نول، يعني الجسم من يكون هنا من يوصل لاكس ماكس ولا يوصل ناقص اكس ماكس كيوقف ويجي راجع، هنا عاود يوقف ويجي راجع، دونك لا فيتيس تكون نول. سولا فاتيغ كوا هادي شنو تعطيني؟ كتعطيني باللي لينيرجي بوتونسيال الاستيك اللي هي ان دومي كا اكس ام او كاري، كا اكس ام او كاري كتكون ماكسيمال، دونك هي او بي او ماكس. ولينيرجي سينيتيك هنايا من في ايكال زيرو اللي هي ان دومي ام في كاري كتساوي لنا زيرو، يعني لينيرجي سينيتيك زيرو لينيرجي بوتونسيال ماكسيمال. فاش من بوزيسيون هنا وهنا ما نحاولوش نحفظو نفهمو، اكسبرسيون تعطيك كلشي، ان دومي كا اكس كاري، دونك الا كنا في اكس ماكس، اكس ماكس كاري من يكونوا في اكس ماكس شنو غادي يدير لو سوليد؟ مشى وصل لاكس ماكس، شنو غادي يدير من يوصل لاكس ماكس؟ يوقف. شحال لا فيتاس ديالو؟ نول. حاول تفهم شي حاجه عاديه جدا، لو جسم غادي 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 اكس كيزيد، دونك وصل لاكس ماكس يعني الماكس ديالو، اكس ايكالا اكس ماكس، دونك او بي او غتكون ماكس وغادي يوقف، يعني لا فيتاس زيرو يعني او سي ايكالا زيرو، صافي. دونك دابا العكس، الا كنا في اكس ايكالا زيرو هاد في اللي هي في اكس، انا نهضر على في اكس باسكو اون بار دو في اكس، هي بلوز او موان في ماكس. علاش درت بلوز او موان؟ باسكو الا كان لو سوليد غادي لهاد الجيه في اكس هي موان في ماكس، ولا كان لو سوليد غادي لهاد الجيه في هي بلوس في ماكس، باسكو انا غادي في لو سونس ديال اي مع اي اكزاكتومون. دونك هنايا الا كنا في اكس ايكالا زيرو غادي تولي هاد او بي او اللي هي ان دومي كا اكس كاري، عوضنا اكس بزيرو بلي زيرو، ولينيرجي سينيتيك او سي غادي تولي لنا ان دومي في ماكس او كاري، يعني لينيرجي سينيتيك هنا من يكون الجسم في او لينيرجي سينيتيك راها ماكسيمال، ولينيرجي بوتونسيال راها زيرو. وحنا شنو قلنا؟ قلنا بلي لينيرجي ميكانيك كتبدل،
l'énergie mécanique. Mais qu'est-ce que tu veux dire? La constante. يعني l'énergie mécanique, EM, EM, qu'est-ce que c'est EC plus EPE. Donc, il est qu'un tédi 0, EPE, qu'est-ce qu'on max. Donc, EM, qu'est-ce que c'est 1,5 KX max carré. Ou le kent EM, il est qu'un EC max, il est qu'un EC max, EPE, qu'est-ce qu'on 0. Donc, il y a 1 de la juge, M, V max au carré. Il y a qu'à 6, Vx max carré ou la V max au carré. D'après donc les deux expressions, qu'est-ce que je peux déduire, Inaya? Donc, Inaya, on peut déduire que EM égale à 1,5 KX max carré, qui est égal à 1,5 MV max carré. Donc, je peux trouver une relation entre X, X et V. Donc, maintenant, Inaya, 1,5 mais 1,5, je peux simplifier, Hadi ma Hadi, je vais simplifier. Je peux aller X max carré égale. M sur K fois V max carré. Donc X max positif. Donc c'est racine carrée de M sur K fois V max. Donc on a une expression de X max en fonction de V max. Donc à deux des questions, on a fait le cas de l'énergie en fonction du temps, bien sûr. Donc on a extrait le T0, l'expression de l'EPE, l'expression de l'EC. En fonction du temps ou bien sûr avec le diagramme énergétique. On passe à un autre cas, à un autre diagramme. Par exemple, si je parle de l'énergie en fonction de x, x carré, l'énergie en fonction de x carré, par exemple. Donc, on a un EPE, x, donc il y a EP un demi kx carré. Bien sûr, on a dit ma flèche de référence d'Echlina, on a dit Mchiu, Tabir d'IL EC. Tabir EC, Bidalal x. Donc EC, qui est machine à Daba, il y a 1,5 qu'il y a, Daba bien à l'expression, x max au carré, sinus au carré, ou de la sinus, vous l'avez 1,5 moins cosinus au carré de pi sur T0T plus phi. Donc il y a 1,5 k xm au carré, m'chalrien à xm de la dachel, moins xm au carré cosinus au carré de pi sur T0T plus phi. Donc, je nous attaque à EC, d'énergie cinétique, égale 1,5 K, K fois, donc XM au carré, XM cosinus, il y a X de T, donc XM au carré cosinus au carré, il reste X carré. Donc, quelle énergie cinétique, quelle énergie potentielle en fonction de X carré. Donc, elle dit le texte, non, EC. نشر هذه غادي نلقى هي 1/2 ك اكس ام او كاري موان 1/2 ك فوا اكس كاري دونك هاد لا فونكسيون اون فونكسيون دو اكس كاري اون فونكسيون دو اكس كاري سي اون فونكسيون افين وهاد لا فونكسيون اون فونكسيون دو اكس كاري سي اون فونكسيون لينير يعني هاد الداله هادي بدايه اكس كاري هي داله خطيه معامل الموجه ديالها هو 1/2 ك هادي بداله اكس كاري هي داله تالفيه ا ناقص ب x كاري بداله x كاري كنقول يعني ما شنو كنقصد هنا كنقصد انه عندي داله بدلاله هنايا x او كاري ياك هاي الا عادي تقول لي مثلا او بي او ايغال 1/2 ك x كاري غادي نسميو هاد 1/2 ك نسميو باغ اكزومبل الفا واحد الكويفيسيون الفا وهاد x كاري هو y. Donc EP en fonction de Y égale à A fois Y. A fois Y, par exemple, c'est mieux A fois Y. Yeah. A Y, EP EBDS Y, donc X carré ou Y. Yeah. Donc EP égale à A fois Y, c'est-à-dire c'est une fonction qui est la linéaire. Dans l'artéa, c'est une fonction linéaire. L'inmoamin mouji dit A ou A. A ou 1/2 K. Donc si je trace EPE en fonction de X carré, c'est-à-dire en fonction de Y, on aura une fonction linéaire. Fonction linéaire. D'elle-là, khatiya, bien sûr, les, bien sûr, je ne sais pas, je vais x max au carré. Ou je vais dépasser e, p, e max. Donc, il a été un peu il a été un peu plus donc, bon. Donc, هذه داله
الا طلبوا مني ما تعطوني هذا المنحنى وقالوا لي لقى لقى كا كونستانت كا ياك اللي هي لا غيدور ديال هاد لو روسو. دونك اذا كان عندك انت هاد ليكسبريسيون او بي او ديال ان دومي كا اكس كا ياك هاد ان دومي كا هو هو لو كويفيسيون ديريكتور ديال هاد لا دروات. دونك غتقول تاخذ مثلا نتايا غتاخذ هنايا غير باش نرسمو شرحت لكم هادي كيفاش غتجي كتقول او بي او هي ان دومي كا اكس كا او كاري دونك كا ايغال دو او بي او de EPE sur x carré. Yak, bien sûr, sachant que x doit être inférieur à 0. Donc, on va prendre une valeur pour x inférieur, plutôt, différent de 0. Donc, on va prendre une valeur, l'iné x max, on est EPE max. Donc, k égale 2 EPE max, EPE max sur x max carré. On va prendre l'expression, on va prendre la valeur de k. Donc, elle dit EPE en fonction de x carré. EC en fonction de x carré. Là, nous avons dit qu'il y a x0. Il y a x0. EC, je vais vous dire 1 demi kxm au carré. Je vais vous dire 1 demi kxm au carré. Ça, je vais dire EPE max. EPE max, il y a 1 demi k. EPE max, il y a 1 demi kxm au carré. Il y a une min x con 0. Elle est EC, je vais vous dire 1 demi kxm au carré. Il y a EC, je vais vous dire EPE max. C'est-à-dire. من تكون x égale à 0 EC راه هنا ولاحظوا من x هاد x تمشي ل x max إذا كانت هذه هي x max هتولي لك هنا 1 دومي كا x max او كاري ناقص 1 دومي كا x max او كاري دونك إذا كانت x x max إذا كانت x او كاري هي x max او كاري هاد EC غادي تمشي تكون شحال كتساوي 0 دونك سميتو لينيرجي ديالنا غادي تكون ديكرواسونت في هاد لو كا دونك هادي إل غوبخيزونت لينيرجي سينيتيك وهادي إل غوبخيزونت l'énergie potentielle élastique et l'énergie mécanique gunna il reste toujours comment constante donc l'énergie mécanique il reste constante les hiya soit EPE max soit EC max donc l'énergie smitou le mécanique donc naya had la courbe hadi chno nqdar na3f منها nqdar na3f منها x max carré il a x max carré na3f x max nqdar na3f منها EC EPE max nqdar na3f منها EC max نقدر باغ اكزامبل نعرف منها نقول لك اعطيني ياك دونك اكسبريمي ولا ديتيرميني لا بوزيسيون بور لاكيل او بي او ايكال او سي غادي نديرو بلي دو ميثود اكسبريمي لا بوزيسيون دو سوليد ولا ديتيرميني لا بوزيسيون دو سوليد لورسك او سي ايكال او بي او هنا غادي نلقاو هذا الجواب دونك أوجد موضع المتحرك عندما تكون EC تساوي EP EC تساوي EP دونك هاد الجواب غادي نلقاو مبيانيا دونك اون فا ريبوندر دونك سميتو غرافيكمون بي اون فا شيرشي هاد ليكسبرسيون تيوريكمون بيان سور دونك الا مشينا غرافيكمون غادي نجيو هنا غادي تقول لي من نقول لك قلب على لا بوزيسيون معنا لا بوزيسيون يعني قلب على اكس lorsque quoi lorsque i lorsque epe égale à ec مزيان غادي نجي لهاد لا بوزيسيون نقول لك هنا في هاد لو بوين هذا هنايا راه ec كتساوي epe ياك هاد لو بوين هاد لو بوين هنايا هادي هي لا فالور دو epe في هاد لو بوين هي لا فالور دو ec هاد لا بوزيسيون هنايا هاد اكس كاري هي اللي كتمثل ليا سميتو epe تساوي ec دونك كنشوف هاد لا فالور شحال كنشوف هاد لا فالور شحال l'expression dira normalement on va dire qu'on y a xm au carré sur 2 yeah? c'est à dire x va dire qu'on zaid a una qis xm sur racine de 2 yani tu peux dire qu'on la position positive ou la négative parce que le solide jismi il peut dire qu'on jiha l'imna ta 0 ou la jiha l'esra les deux positions x égale à zaid x max à la racine de 2 jiha l'oula ou la naqis x max à la jiha l'oula donc فهذوك لي دو بوزيسيون او بي او غتكون تساوي او سي الا بغينا نبينو هادي بغينا نبينوها سميتو بغينا نبينو هاد لا بوزيسيون هادي نبينوها تيوريكمون دونك ها او بي او ها او سي قلنا ديتيرميني اكس لوغ كو او بي او ايكال او سي ها هي دونك غادي نحط او بي او ايكال او سي او بي او ها هي دونك او بي او ايكال او سي ها هي دونك او بي او شنو هي ان دومي ك اكس او كاري égale 1 demi EC 1 demi K XM au carré moins X carré. Ça fait. Donc je peux simplifier 1 demi moins 1 demi K moins K. Tu prends X au carré égale
xm au carré plus 1 moins x carré. رجعنا هذه هنايا غتبقى لك x كاري بلس x كاري جوج x كاري ايغال x m او كاري يعني x او كاري ايغال كوا ايغال x m او كاري سور 2 سولا veut dire quoi que x ايغال بلس او موان x ماكس سور راسين دو 2 دونك انا لقينا هاد الاكسبرسيون شي مرات عاود يقول لك اودي لقنا باغ اكزومبل la position lorsque, par exemple, EC égale jouge EP ou la EC égale 3EP, par exemple. Donc, Naya, Jima, on refait la même chose. Sinon, par exemple, on peut dire que donc, graphiquement, le graphe, j'ai dit que les EC, ce qu'on a dit que la valeur EC égale 2EP, par exemple, là, il y a EC égale 2EP. دونك نتايا مثلا هنايا الا بغينا جرافيكمون غادي تمشي ديما حاول تبدا من هادي او ام مثلا او ام كنعرفوا بلي او ام ايغال او سي بلس او بي ياك او بي او مزيان دونك الا قال لك ديتيرميني لا بوزيسيون دو سوليد لورسك او سي ايغال جوج او بي باغ اكزومبل ديتيرميني لا بوزيسيون لورسك او سي ايغال 2 او بي دونك انت عندك او ام تقول او سي ايغال 2 او بي ها هي او ام ايغال déterminer la position lorsque EC égale juge EP. On va dire EC juge EPE plus EPE. Donc, je vais vous dire 3 EPE égale EN. Donc, la question est la question. Nous avons dit que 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 donc EPE égale à quoi EM على 3 دونك غادي تشد هاد EM ها هي هادي لا فالور دو EM هي دونك هادي EM لا فالور دو EM هادي قسمها على 3 مثلا هنا جوج 3 حتى لهنا وتبروجتي على من غتبروجتي على EPE ايغال EM سور 3 فرا EPE هي بالاحمر تبروجتي هنايا وتولي تبروجتي هنايا وتلقى لنا X شحال X كاري شحال هذا فالور دو X كاري وجاوبنا بيان سور الا بغينا نلقاوها théoriquement, on va tikmel le hisab dialek. Chnou ya EPE? EPE ya 1 demi k x carré. OEM hiya. Donc on a EM ala 3. 1 ala 3 fash 1 ala 2 k xm au carré parce que kan3rfou EM hiya EPE max. EPE max hiya 1 demi k xm au carré. Ikhtaz 1 ala 2 ma 1 ala 2 k ma k. Tbqa li x carré égal xm au carré sur 3. Donc x égale à plus ou moins xm sur racine de 3. Donc, à la position, les deux positions, il y a le solide, bach tkoun, EC égale juge EPE. Donc, hawlt annani détaillé bzaf, hnaya. Donc, hada bnisbati, l'hada l'munhana, il y a EPE, b'dalej x carré. Adin choufou, munhana akhar.